ھۆرمەتلىك ۋەتەندىشىم، نۆۋەتتىكى لېكسىيىمىزنى باشلايمىز. شى جىنپىڭ، ۋلادىمىر پۇتىن يۇقىرى ئۆلچەملىك ھەربىي پارات ئۆتكۈزدى. يېڭى ئىككى قۇتۇپقا ئايرىلىش مەنزىرىسى ئاشكارىلاندى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 8-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. رەئىس شى جىنپىڭ 8-كۈنى موسكۋاغا يېتىپ كېلىپ، رۇسىيە زىيارىتىنى باشلىۋەتتى ۋە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ غەلىبىسىنى تەبرىكلەش مۇراسىمىغا قاتنىشىدۇ. 2015-يىلى ۋلادىمىر پۇتىن بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ يۇقىرى دەرىجىلىك ئۇچرىشىشى شۇنىڭ بىلەن پەردىسىنى ئاچقان بولدى. 5-ئايدا خەلقئارا ۋەزىيەتتە مۇرەككەپ ئۆزگىرىش بولۇۋاتقان بىر مەنزىرە ئىچىدە ئازدۇر كۆپتۇر غەيرىي بىر ئالامەتلەر كۆرۈلۈشكە باشلىدى. 2015-يىلى چوڭ دۆلەتلەر مۇناسىۋىتى نازۇك بىر تەرەپنى بويلاپ تەرەققىي قىلدى. ئىتتىپاقلىشىش، قارشىلىشىش، ئېمبارگو يۈرگۈزۈش، توقۇنۇش ئالامەتلىرى قويۇقلىشىشقا باشلىدى. بۇنىڭدىن يېڭى ئىككى قۇتۇپ، ئىككى لاگېرنىڭ شەكىللىنىۋاتقانلىقىنى ۋە ھوقۇقنى قايتا تەقسىم قىلىش ئالامەتلىرىنىڭ باش كۆتۈرۈۋاتقانلىقىنى كۆرۈۋالغىلى بولىدۇ، دەپ كۆرسەتتى دوۋى تور بېتى. شۇڭلاشقا، نۆۋەتتە ئىككىنچى دۇنيا ئۇرۇشى غەلىبىسىنىڭ 70 يىللىقىنى خاتىرىلەش مۇراسىمى ۋە ھەربىي پارات ئۆتكۈزۈۋاتقان پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ تاللىشى يالغۇز ھەربىي پارات ئۆتكۈزۈش ئۈچۈنلا ئەمەس، پەقەت خاتىرىلەش ئۈچۈنلا ئەمەس، بەلكى ناھايىتى ئېنىق رېئال كۆرسەتمىلىككە ئىگە، دەپ كۆرسەتتى دوۋى تور بېتى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن يېتىم قالدى، لېكىن ھەربىي پارات ئارقىلىق ئۆزىنى يەنە بىر قېتىم ئىپادىلىمەكچى. ئۇكرائىنا كىرىزىسى باشلانغاندا بەزى مەتبۇئاتلار يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دېگەن سۆزنى، ئىبارىنى تىلغا ئېلىشقان ئىدى. مۇنداق ئاتاشنىڭ توغرىلىقى ناتايىن بولسىمۇ، لېكىن ئامېرىكا بىلەن رۇسىيە ئوتتۇرىسىدىكى زىددىيەتنىڭ كەسكىنلىشىۋاتقانلىقىنى كۆرسىتىپ بېرەتتى. بۇ يىل رۇسىيە، جۇڭگو، ياپونىيە، ياۋروپا ئىتتىپاقى ئوتتۇرىسىدا ئېلىپ بېرىلغان دىپلوماتىك پائالىيەتلەر يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ئۇقۇمىنى كۆتۈرۈپ چىققۇچىلارنى يېڭى ماتېرىيال بىلەن تەمىنلىگەن ئامىلدۇر. بۇ قېتىم قىزىل مەيداندا ئۆتكۈزۈلگەن ھەربىي پارات ئارقىلىق پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىر خىرىس قىلغۇچى قىياپەتتە ئۆزىنى كۆرسەتمەكچى، يەنى ھەربىي كۈچىنى كۆرسىتىدۇ، دەپ خەۋەر يازدى دوۋى تور بېتى. دوۋى تور بېتى يەنە نېمە دەيدۇ، دىققەت قىلىڭ ۋەتەندىشىم. رۇسىيەدىن ئامەت كەتتى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ ئاسانلىقچە ئىككى لاگېر ۋەزىيىتى بەرپا قىلالىشى بۇ مۇمكىن ئەمەس. لېكىن جۇڭگونىڭ باش كۆتۈرۈشى ھەرىكەتكە كەلتۈرگۈچى بىر كۈچنى ئوتتۇرىغا چىقاردى. نەتىجىدە بۇ خىل ئىككى لاگېر پەيدا قىلىشنىڭ مۇمكىنلىكى يۇقىرى كۆتۈرۈلۈۋەتتى. يۇقىرى كۆتۈرۈلدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۈمىدكە ئىگە بولدى. بىر نەچچە يىلدىن بېرىكى جۇڭگو رۇسىيە مۇناسىۋىتىنى ئەسلەپ كۆرسەك، دەيدۇ دوۋى تور بېتى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن جۇڭگو رۇسىيە مۇناسىۋىتىنى پائال ئىلگىرى سۈردى. جۇڭگو بىلەن ئومۇميۈزلۈك ئىستراتېگىيەلىك مۇناسىۋەت ئورنىتىشنى ئۈمىد قىلدى، دەيدۇ دوۋى تور بېتى. ئەمدى بىز تەھلىل قىلايلۇق. رۇسىيە ياۋروپادا يېتىم قالدى. ئەمدى نۆۋەتتە جۇڭگو ئاسىيادا يېتىم قالدى. ياۋرو ئاسىيانىڭ كەلگۈسى ۋەزىيىتى ۋە نۆۋەتتىكى ۋەزىيىتى 4-ئاينىڭ 27-كۈنى ئېلان قىلىنغان ئامېرىكا ياپونىيە مۇداپىئە ھەمكارلىقى يېڭى كۆرسەتكۈچى شەرتنامىسى ئارقىلىق بەلگىلەندى دېسەك، ئاشۇرۇۋەتكەن بولمايمىز. ئۇرۇش غەلىبىسىنىڭ 70 يىللىقىنى خاتىرىلەش پۇرسىتى ياۋروپادا يېتىم قالغان رۇسىيە ۋە ئاسىيادا يېتىم قالغان جۇڭگو ئۈچۈن يېڭى لاگېر قۇرۇش ئۈچۈن ئەمەس، بەلكى بىر-بىرىگە تەسەللى بېرىش، بىر-بىرىنىڭ كۆڭلىنى ئاۋۇتۇش ۋە بىر-بىرىنىڭ كۆڭلىنى ياساش ئۈچۈن يارىتىلغان پۇرسەتتۇر. يالتا سىستېمىسى ياۋروپادا ئاللىقاچان يىمىرىلدى. ئەمدى نۆۋەت ئاسىياغا كەلدى. بۇنى رۇسىيەمۇ، جۇڭگومۇ ھەم بىلىپ تۇرۇپتۇ.